صلى الله عليه وسلم. باب النهي. هذا باب النهي قد بشر باب الورقودات. عن سب الريح. عن سب الريح ليس الرب الرّ. عن أبي بن كعب رضي الله عنه عن رسول الله صلى الله عليه وسلم. أن رسول الله صلى الله عليه وسلم اركب ربي. قال. قال ارتني. لا تسبوا الريح. لا تسبوا وردين الربزنا الريح غرتك ليس الله خنا غرتين الربزنا. إذا رأيتم. وقاني في غرتي أغرتن. ما تكرهون. ما تكرهون وان جبتن غرتي بوبيفا. فقولوا جاء اللهم يا الله إنا نسألك ندس غدن غرتي جاء. من خير هذه الريح. من غير هذه الريح غرتي غاري ليس خنا را غرتي غدن جاء. وخير ما فيها. وخير ما فيها غرتي أما استوت وان ليس غنت رايز أما غدن. وخير ما أمرت به. أما غاري وان غرتي ليس غنت جمت رايز غدن جاء. ونعوذ بك. ونعوذ بك يا رب ثم جنب النجاة. من شر هذه الريح. أمتو بالليل زخن الراغر ثم جنب النجاة. وشر ما فيها. وشر ما فيها ما زمتو عن كل زخن غيظ الدير رايز ثم جنب النجاة. وشر ما أمرت به. وشر ما أمرت به أرتي أمتو عن اتياج جمد رايز ما ثم جنب النجاة. صحيح الترمذي. حديث زخن غرد ساو نساء الترمذي غرد حديث زخن نساء. باب قول الله تعالى. هذا باب قول الله تعالى قد بجوا لهم باب جرب والديتي. يظنون أرتي منافقون نيادا. بالله. بالله قرتي الله نيادا. غير الحق. يا قرتي يا دنجر قرتي يا قرتي باطلات قرتي يا دنوانا تنتين. ظن الجاهلية. يا قرتي سنكم ينا يا دور قرتي إسلامنا لاندرام. يقولون خنون جان. هل لنا من الأمر. نوبتي جان من الأمر أرتي موت مرة. من شيء. واتكلي وينوتي جان. قل. قل يا محمد وقا إسان أكن جان. إن الأمر كله. إن الأمر غرتي وجين دنو كله ثم نسيت لله رب مقفا في غرتي جيني جدوبا أمري عند رب ماركا قبا. وقوله. وقولي أما أسباب تفسير جد ربي والديته. الظانين بالله. منافقون نسان وردي ور ربي يادا. ظن السوء. يادا غرتي إنما نوهماته. عليهم. عليهم غرتي إسان مقفر رتي آتاتو. دائرة السوء. هران غرتي أمتو تاتي تمرون غرتي أمتو تاتي غرتي إسان مقفر رتي آتاتو جدوبا. باب النهي عن سب الريح ليس الرب ذا. عن أبي بن كعب رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كما قال نجي ليس الرب زنا. حقاني بغرتي غرتن ما تكرهون وان جبتن بوبيفا. فقولوا جاء اللهم إنا نسألك يا رب نتسخدنا غاري ليس خنارا غاري وان ليس خنا خيزته gaarii waan qilleensi kun itti ajajame akkana ja'a hoggaa bubbeen takka aw jechaa si dhufte jechuudha. Wanacuudhu bika simma jambanna hamtuu qilleensa kanaarraa washarri maa fiha hamtuu waan isa keessa jiruurraa ammaas washarri maa umirat bihi hamtuu waan itti ajajamteerraayis hadiisa tirmiiziidhaa odeessee tirmiiziidhaa gabaase ammaas hadiisti sahiha. وقال الترمذي حديث حسن صحيح وساء الألباني حديث كنيسة. باب قول الله تعالى يظنون منافقون ربي يادن جر ربي يادن غير الحق يادن جر إسلامني النصر موفا غنا على فسر ودا ابن القيم الجوزي ظن الجاهلية بدل الراغ غير الحق غنرا يادك وردر يادن يقولون خنوني جامع يعني كورد رزنا كم جنان هل لنا وين وفته من الأمر موتم ما من شيء واتكلم وأنت كوير كاكمنا زلان كور كاكبان زلاوي جاد دمني أسد أمنا يا دحما قل يا محمد من تعليم الله يقولين إن الأمر أمرين دمانو لله رب مقفا في جين أمرين تلقاوا عند رب مار كاكبا جين. وقولي أما باب تفسير جد ربي قلت كنا فسروا تاغا الظانين بالله. Munaafiqoonni sanuu gartee kaseyan jechuu rabbitti kayaadan maal yaada innummaanuu hamaa ta'e idaafaan bayaaniyya akkana jaaniin dhanna hiya sawi yaada innummaanuu gartee hamaa ta'e عليهم isaanuma qofa irratti haa ta'u khabaru muqaddam jaaniin daa'iratu sawi mubtadaa mu'akhkhar karaa namtuun isaanuma qofa irratti haa taatu daa'iratu sawiin كائن عليهم منافقوتما سن الرت ربي هاقول كنا فسروا تاغا وان نمدي بابا من تاوتوي كيسا بكتم هنا فدا نمدي.